ھاۋا تۇتۇق بولۇپ، ئوچۇق بولۇپ ئۆزگىرىپ تۇرۇۋاتىدۇ، دېرىزىدىن كۆرۈنۈۋاتىدۇ، ۋەتەنداشلار. ئەمدى بىز سىلەرگە بىر ئىككى ئېغىز مۇھاكىمە، ۋەزىيەت ۋە مۇھاكىمىدە بولايلى. ھازىر ئۇكرائىنانى دەۋر قىلغان، قوشۇمچە تەيۋەننى دەۋر قىلغان ھالدا ئۈچ چوڭ دۆلەت، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دىپلوماتىك پائالىيەتلىرى، رۇسىيەنىڭ ئۇكرائىناغا تەھدىت سېلىشى، شۇنداقلا جۇڭگونىڭ تەيۋەنگە تەھدىت سېلىش ئېھتىماللىقى، رۇسىيە فېدېراتسىيىسى بىلەن جۇڭگونىڭ تەھدىت سېلىشىنىڭ ئوخشاشلىقى، مەسىلەن، ئۇكرائىنا بىلەن تەيۋەننى ئوخشاش ئورۇنغا قويۇپ قويۇش مەسىلىسى. بۇنىڭ ئۈچۈن جىددىي ھالەت دەۋرىگە كىردى دۇنيا دېسەك مۇبالىغە قىلمايمىز، ۋەتەندىشىم. مۇبالىغە قىلغان بولمايمىز، ۋەتەندىشىم. سىز شۇنىڭغا قاراپ بېقىڭكى، مېنىڭ باشتا بىر گەپ ئاغزىمدىن چىقتى، نېمە ئىدى؟ ھازىرقى ۋەزىيەت توغرىسىدا بايىلى بىر نېمە دېگەنتىم، ئۇنتۇپ قالدىم ھازىر، كەچۈرۈڭلار. ئامېرىكىدا بىر پروفېسسور بار، خىتاي، ئۇنىڭ ئىسمى شېتيەن دەيدۇ. شېتيەن ئارىلىقتا بىر ماقالە يېزىپ، 2-ئاينىڭ 4-كۈنى ۋلادىمىر پۇتىن پىرېزىدېنت بېيجىڭگە كەلدى، قانداق توختام تۈزدى، قانداق دوللارغا ئىگە بولدى. مەسىلە بۇ يەردە ئەمەس، ئەپەندىلەر. ھەرگىز. شېتيەن ئەپەندى تېخى بۇ نەرسىگە چوڭقۇرلاپ كىرەلمەپتۇ. بىراق بۈگۈنكى كەلگەن خەۋىرىدە، بۈگۈنكى خەۋەردە شېتيەن ئەپەندى دەپتىكى، جۇڭگو ھازىر رۇسىيە فېدېراتسىيىسىنىڭ پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن تەرىپىدىن ئۇكرائىنا ئۇرۇشىنىڭ ھارۋىسىغا باغلىنىپ قالدى، دەپتۇ. بۇ گەپنى سىز بىز ئويلانساق، ئويلىنىشقا تېگىشلىك گەپ. دېمەك، جۇڭگو بۇ قېتىم پارتلايدىغان ئۇرۇشنىڭ ياكى ئۇرۇش ھارۋىسىغا چېتىلىپ قالدى، باغلىنىپ قالدى. ئەنىڭ تۆۋەندىكى ئىككى دۆلەت ئوتتۇرىسى، رۇسىيە، جۇڭگو ئوتتۇرىسىدىكى ئۇ كېلىشىم، بۇ كېلىشىملار بىز ئۆتكەن دېدۇق، بۇ ئادەتتىكى ئىشلار. چامغۇر سېتىۋېلىش، قوناق سېتىۋېلىش دېگەندەك بىر گەپلەر، ۋەتەنداشلار. ئۇ بۈگۈن بولمىسا ئەتە، ئەتە بولمىسا بۈگۈن بولۇپ تۇرىدىغان ئىشلار. چوڭ ئىش ئەمەس. ئەگەر خىتاي مۇشۇنداق سېتىپ بېرىش، سېتىپ ئېلىش بىلەن رۇسىيەنى ھازىر ئۇرۇش دەۋرىدە پۇل بىلەن تەمىنلىدى دېسىڭىزمۇ، بىر ۋاگون چامغۇرنى رۇسىيەگە ئەۋەتسىڭىز، ئۇ قاچان سېتىلىپ، قاچان دوللارغا ئايلىنىپ، قاچان پېرېۋوت بولۇپ رۇسىيەنىڭ بانكىسىغا كىرىدۇ، ئۇ بىر گەپ، ئۇنىڭ ۋاقىت كېتىدۇ، ۋەتەنداش. بىراق ئۇرۇش 16-كۈنى دەۋاتىدۇ. دېمەك، بۈگۈن نېمە دېدى شېتيەن؟ جۇڭگو، رۇسىيە باشلايدىغان يا باشلىماقچى بولغان ئۇكرائىنا ئۇرۇش ھارۋىسىغا چېتىلىپ قالدى. گەپ مانا مۇشۇ يەردە. ئەمدى ھازىر جۇڭگونىڭ ئالدىدا ئىككى مەسىلە تۇرۇپتۇ. بىز ئۆتكەندە سىلەرگە خەۋەر قىلىپ يەتكۈزەلمىدۇق. لېكسىيە قىلىپ يەتكۈزەلمىدۇق. 1-ئاينىڭ 10-كۈنى. 5-كۈنى قازاقىستان ۋەقەسى چىقتى ئوتتۇرىغا. 1-ئاينىڭ 10-كۈنى پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن بىر ئېكران يىغىنى ئاچتى. ئېكران يىغىنىغا بىخەتەرلىك كېلىشىمىگە ئەزا دۆلەتلەر ئوتتۇرا ئاسىيادىكى شۇلار قاتناشتى. جۇڭگوچۇ؟ جۇڭگو كۆزەتكۈچى سۈپىتىدە قاتناشتى. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن جۇڭگونى كۆزەتكۈچى ئورنىغا چۈشۈرۈپ قويدى. شۇنىڭغىچە شاڭخەي ئاخباراتى ياكى شاڭخەي بەشلىك گۇرۇھىغا، تەشكىلاتىغا ئەزا بولىمەن دەپ ھىندىستان ھەتتا كۆزەتكۈچى سۈپىتىدىمۇ قاتنىشالمىغان ئىدى، ۋەتەنداش. جۇڭگو رەت قىلغان ئىدى. كېيىن بىز سىلەرگە بىر خەۋەر يەتكۈزدۇق، ھىندىستان ئوتتۇرا ئاسىيادىكى بەش دۆلەت دىپلوماتلىرى ۋە دۆلەت رەھبەرلىرى بىلەن ئېكران يىغىنى ئاچتى دېدۇق، بۇ قازاقىستان ۋەقەسىدىن كېيىن. شۇنداقمۇ؟ ئۇنىڭ كەينىدىنلا جۇڭگومۇ ھەم ئوتتۇرا ئاسىيادىكى بەش دۆلەت رەھبەرلىرى ياكى دىپلوماتلىرى بىلەن يىغىن ئاچتى. ھىندىستان قانداق ئاچقان بولسا، جۇڭگومۇ شۇنداق ئاچتى. ھازىر ئوتتۇرا ئاسىياغا ھىندىستان كىرىپ كەلدى. جۇڭگو ئەسلى كىرىپ كەلگەندە قېقىۋېتىلدى. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن تەرىپىدىن كۆزەتكۈچى دۆلەت ئورنىغا چۈشۈرۈپ قويۇلدى. شۇنچە زامان، 20 يىللاپ كۆرسەتكەن تىرىشچانلىق جۇڭگو ئۈچۈن ئېيتقاندا كۆزەتكۈچى دۆلەت ئورنىغا چۈشۈپ قالدى دېگەن گەپ. مەن بۇ يەردە دېمەكچى بولغىنىم، رۇسىيە بىلەن جۇڭگونىڭ مۇناسىۋىتىدە جۇڭگونىڭ تۇتقان ئورنى نېمە دېمەكچى بولدۇم. بۈگۈن شېتيەن نېمە دەيدۇ؟ جۇڭگونى رۇسىيە فېدېراتسىيىسىنىڭ پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن ئۇرۇش ھارۋىسىغا چېتىۋالدى، قوشۇۋالدى دەيدۇ. مانا بۇ گەپ، قاتتىق گەپ. جۇڭگو رۇسىيەنىڭ ئۇرۇش ھارۋىسىغا چېتىلىپ قالسا، قېتىلىپ قالسا، ئۇ ۋاقىتتا ئۇنىڭ شەرقىي تەرىپىدە، ھازىر دۇڭشاداۋ دېدۇققۇ، شەرقىي تاقىم ئاراللار دېدۇققۇ، شەرقىي تەرىپىدە تەيۋەن بار، غەربىي تەرىپىدە قازاقىستان، ئۇيغۇرىستان، ئۇيغۇرىستان ئۆزىنىڭ مۇستەملىكىسى، بۇ ئەتراپتىكى دۆلەتلەر بار. جۇڭگو قانداق تاللايدۇ؟ بۈگۈن روسىيە تاللاپتۇ. ھېسابتا مەن سىلەرگە لېكسىيەدە سۆزلىدىم. ئۈچ تەرەپتىن ئۇكرائىناغا ھۇجۇم قىلىش. ئۈچ تەرەپتىن ھۇجۇم قىلىش. جۇڭگو ئۇنداقتا قايسى نۇقتىدا قانداق ھۇجۇم قىلىدۇ؟ مەسىلەن، تەيۋەنگە. يەنە باشقا ھۇجۇم قىلىدىغان تەرەپلەر بارمۇ؟ يوق. يوشۇرۇن، لېكىن ئېھتىماللىق ئىچىدىكى تەرەپلەر، مەسىلەن، غەربىي چېگرالىرىغا، شۇ يەردىكى دۆلەتلەرگە جۇڭگو تاجاۋۇز قىلامدۇ؟ يوق. بۇنداق تاجاۋۇز قىلسا، روسىيەنىڭ مەنپەئەتىگە تاجاۋۇز قىلغان بولىدۇ. دەل مۇشۇنداق ۋاقىتتا يېقىندا سىلەرگە يەتكۈزدۇق. يەر شارىنىڭ يېقىنقى زامان تارىخى، دۇنيانىڭ يېقىنقى زامان سىياسەت ۋە دىپلوماتىيە تارىخىدىكى ئۈچ بۈيۈك مۆجىزە دېدۇق. شۇنىڭ ئىككىنچىسى، ئامېرىكا قوشما شتاتلىرى ئارمىيەسى مەركىزىي قوماندانلىقىنىڭ قوماندانى بولۇپ تەيىنلەنگەن ئېرىك كورلا نېمە دېدى؟ ئوتتۇرا شەرققە تەبىر بەردى. ئوتتۇرا شەرق جۇغراپىي زونىنى ئايرىپ بەردى. شۇنداقمۇ؟ ھىندىستان كىردى ئوتتۇرا ئاسىياغا، ئەمدى ئوتتۇرا شەرققە. جۇڭگو ئەزەلدىن كىرىمەن دەپ تىرىشچانلىق كۆرسىتىپ، بۈگۈن ئاخىرقى ھېسابتا قېقىپ چىقىرىلدى. قازاقىستان ئىنقىلابى ئارقىلىق. ئەمدى ئامېرىكا قوشما شتاتلىرى ھازىر جېدەللەپ، ئوتتۇرا شەرق دېدى، ئۇقۇمنى شۇنداق قويدى. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ مەسئۇلىيەت دائىرىسىدىكى رايونلار. ھازىرقى ئوتتۇرا شەرق چۈشەنچىسى ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى دۆلىتىنىڭ مەسئۇلىيىتى، يەنى ئارمىيەسىنىڭ مەركىزىي قوماندانلىق ئورگىنىنىڭ مەسئۇلىيىتى دائىرىسىدىكى رايونلار، يەنى ئوتتۇرا شەرق رايونى دېدى. بۇنى سىلەرگە سۆزلەپ بولدۇم. خوش، ئەمدى كېلەيلى، 16-چىسلا. بۈگۈن 13، ئۈچ كۈن قالدى ھېساب، ئىككى كۈن قالدى ھېسابتا. قېنى قانداق بولىدۇ، ۋەتەندىشىم؟ بۇ يەردە بىر ئىنسان سۈپىتىدە مەن باشتا ئېيتتىم. ئۇكرائىنا خەلقى، خەلق، سىزگە ۋە بىزگە ئوخشىغان خەلق، ئۇيغۇرلار تارتىۋاتقان دەردنى تارتىۋاتقان خەلق بولىدۇ ھازىرقى ھېسابتا. ئەمدى ئۇرۇش كىرسە، ئۇ ئۇيغۇرلاردىنمۇ بەتەر، بەلكى ئۇيغۇرلار قالغان كۈنگە قېلىشى مۇمكىن. بۇنداق ۋاقىتتا سىزنىڭ، بىزنىڭ ئىنسانپەرۋەرلىكىمىز، ئادەمگەرچىلىكىمىز بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرى ئۇكرائىنا، روسىيە مۇناسىۋىتىگە دىپلوماتىيە جەھەتتە قانداق رول ئوينايدۇ، ھەرىكەت قوللىنىدۇ، مۇشۇ مەسىلە دەيلى. ئەمدىلىكتە بۇ يەردە يوشۇرۇن، گاھ ئوتتۇرىغا چىقىپ، گاھ ئوتتۇرىغا چىقالماي تۇرۇۋاتقان جۇڭگو تەيۋەن مۇناسىۋىتى مەسىلىسى، تەيۋەن بوغۇزى مەسىلىسى، ئۇكرائىنانىڭ ۋەزىيىتىدىن پەيدا بولغان پۇرسەتتىن پايدىلىنىپ، جۇڭگو تەۋەككەلچىلىك قىلامدۇ يوق؟ ئەڭ مۇھىم مەسىلە مانا مۇشۇ يەردە. ھازىر جۇڭگو تەۋەككەلچىلىك قىلسا، تەيۋەننىڭ ھالى نېمە بولىدۇ دېگەن سوئاللار ئاز قويۇلدى. لېكىن جۇڭگو تەيۋەنگە تەۋەككەلچىلىك قىلسا، جۇڭگو كومپارتىيەسى شۇ ھامان ھالاك بولىدۇ. نەزەرىيە، ئىدېئولوگىيە ساھەسىدىكى مەسىلە ئوتتۇرىغا چىقىپ بولدى. جۇڭگو كومپارتىيەسىنى ئېمبارگو قىلىش قانۇن لايىھەسى 2-ئاينىڭ 9-كۈنى گېنېرال ئېرىك كورلانىڭ ئوتتۇرا شەرق توغرىسىدىكى چۈشەندۈرۈشى ۋە بايانى 2-ئاينىڭ 9-كۈنى پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ بىخەتەرلىك تەشكىلاتىغا ئەزا دۆلەتلەر يىغىنى 1-ئاينىڭ 10-كۈنى جۇڭگونى چەتكە قېقىش، ئوتتۇرا ئاسىيادىن چەتكە قېقىش، ھىندىستاننىڭ ئوتتۇرا ئاسىياغا كىرىش. ۋەزىيەت، ئومۇمىي ۋەزىيەت مانا مۇشۇ، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. يەنە بىر ئىككى ئېغىز گېپىمىز بارتى، توختاپ قالدۇق. ئېچىقدىمىدۇق. ئۇنى ئەمدى ۋاقتى كەلگەندە كۆرەيلى، ۋەتەنداش.